राजपूती भाई, तेरे से इस पठान भाई ने बदला नहीं लिया तो हम अपना नाम हटा के नासिर खान जान लिखेंगे। Remember the name, METAL. پٹھان ہم یم پزانا زیگم خان یا دیگم کرم پو ہر میدان فتا پٹھان ہم یم پزانا زیگم خان یا دیگم کرم پو ہر میدان فتا یا یا اللہ کتنے بندے آئے گئے پچاس کے پچاس ادھر اترے ہیں کیا یا اللہ خیر یا رضما بچو تا خیر کے دے یا رضما اگو خود ازنا دے تو میں خود ازنا دے تو میں آج مجھے نہیں پتا ماں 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 خود ازنا دے تو میں There's not a gold. There's not a gold. خود از ناده تو من نہیں نا یار ابھی تو گیم سٹارٹ کی تھی میں نے یہ چیٹنگ ہے یہ دیکھ رہے ہیں آپ گھر لے کے جا رہے ہیں مجھے محترمہ تمیز سے محترمہ میں نے کچھ بولا یار نہیں آپ I'm not your یار مو غا پہ رہی جدا پہ نا لائن دے پہ دولے شیلڈ پہ رہی دی دا دا شیلڈ پہ رہی دی کتا لما دا خلا ماتا نکا کنا خود ازنا دے تو میں